مزید تفصیلات واسطہ مارا جوائن کتا بشیر بلوچ ءَ۔ جی بشیر بلوچ، چے تفصیلات ءِ حوالے چے؟ جی بالکل، جیکب آباد ءِ کہ استیں تھانہ تاجو دیرہ حدودیں علاقہ کہ استیں جاگیر لاڑو لاگا کہ استیں، پولیس کہ استیں معمول سے گشت سرا کہ ہما کہ استیں مسلح ڈاکواں کہ استیں دیسو پولیس آرا کہ ہمیں پولیس گوشگا کہ ہما کہ استیں فائرنگ شروع کتا، ہمائی کہ استیں پولیس مبینہ کہ استیں ڈاکوئیں مقابلہ دوران کہ استیں یک ڈاکوئے کہ استیں زخمی حالت ہم کہ استیں گرفتار بیتا، جنہیں تو ہمائی پنچ ساتھی کہ استیں ہما کہ استیں فرار بیگا ہم کہ استیں کامیاب بیتا شدگاں۔ ہما زخمی بیوکیں کہ استیں ڈاکو ار کہ استیں پولیسا کہ استیں تحویل ہم گتو ہمیں سول اسپتال آرتی، ہمائی کہ استیں پجے آرتا آپ کہ استیں ہمائی شناخت ہمائی کہ استیں علی مراد کھوسک ناما کہ استیں بدائینگا۔ باقی جدیں تو ما ایس ایس پی جیکب آباد سلیم شاہ جدیں جست کتیں معلوم کتیں، تو ہمائی ہمیں گوشگا علاقہ کہ استیں ناکہ بندی کتیں، ہاں فرار بیتیں ڈاکوان جلد گرفتار کنیں۔ جی۔ جی، باز باز منتوار بشیر بلوچ تفصیلات دیگ واسطہ۔